مروچی روچ زرینہ ءِ نام ءَ، ہما زرینہ کہ آ دہکاں چہ گیش انت کہ ریاستی زندانانی تہا درد ءُ اندوہ سگگ ءَ انت۔ مروچی روچ سمی ءِ نام ءَ، ہما سمی کہ 15 سال انت پہ وتی گار ءُ بیگواہیں پت ءِ واستا در پہ در انت۔ مروچی سمی نزانت کہ منی پت ہست انت یا نیست انت۔ مروچی سمی نزانت کہ من چورہ آں یا نہ۔ مروچی سمی ءِ ہما کسانی آ دگانی سرا رستہ ءُ مزن بوتہ۔ مروچی روچ ہما زرینہ ءِ نام ءَ کہ تنیگا آ نزانت کہ من جنوزام آں یا شبیر ءِ جنین آں۔ مروچی روچ ہما ازگل ءُ یاسمین ءِ نام ءَ کہ آ پہ ترمپے آپ ءِ واستا پسنی ءَ، جیونی ءَ گونڈلیں تیرانی آماچ بوتگ۔ مروچی روچ دودا ءِ مات ءُ کمبر ءِ مات ءِ نام ءَ کہ آیاں وتی چک دست بڈا جتا ءُ لجانی موکگا ہونریچی جنگانی پڑا دیم داتا۔ ءُ آیاں وتی بچ نہ زرتاں، بچانی لاش نہ زرتاں، موتک نیارتاں، بلکیں موتک ءِ بدل آیاں آلو آلو کت، وتی بچ سرڈگار ءِ میار کتاں۔ مروچی روچ ہما ساحرہ ءِ نام ءَ ءُ ہما ماہزیب ءِ نام ءَ کہ آیاں وتی وانگ یل کتا ءُ پہ وتی گار ءُ بیگواہیں کسانی واستا در پہ در انت۔ مروچی روچ ہما زالبولانی نام ءَ، دنیا ءِ تہا ہما زالبولانی نام ءَ انت کہ آ پہ وتی راج، پہ وتی دود ءُ دودمانانی واستا، پہ وتی راجی سیتانی واستا قربانی دئیگ ءَ انت۔ مروچی روچ کریمہ ءِ نام ءَ، ہما کریمہ کہ پہ وتی زنگ بستگیں ءُ پدمنتگیں چاگرد ءَ ہوار ءُ ریاست ءِ دیما داں گڈی ساہ ءَ آ اوشتات ءُ گہگیری کت۔ کریمہ، بندات من کریمہ ءَ کنیں۔ کریمہ ہما زال ات کہ کریمہ ءِ کرا ہرچی است ات۔ کریمہ یک آسائشی زندگی گوازینگ ءَ ات۔ ءُ کریمہ ءِ کرا زند ءِ ہما آسراتی است اتاں، اگاں آئی ءَ بلوٹ اتیں، یک شوکیں زندے گوازینت کتگ اتی، بلے کریمہ ءَ کجام راہ گچین کت؟ کریمہ ءَ ہما راہ گچین کت کہ آ راہ ہشکیں کنٹگے ات۔ آ راہ ءِ روگ سک گران ات، بلے کریمہ ءَ وتی زند ءِ ہمک واہشت گٹگیر کتاں ءُ ہما راہ ءَ شت ءُ راہی بوت۔ مروچی ادا نندوکیں زالبول نشتگ انت۔ درست کریمہ ءَ وتی ڈی پی کناں، درست کریمہ ءِ نام ءَ گراں، درست کریمہ ءَ وتی فیس بک ءَ اوں دیاں۔ پرچا کریمہ جوڑ نہ بے؟ پرچا ہما راہ ءَ کہ کریمہ شتہ، آ راہ ءَ تو پرچا نہ روئے؟ آ راہ کہ ترا کریمہ سوج داتہ کہ اے راہ ءَ برو، پہ وتی حقانی واستا آواز چست بکن، توار چست بکن۔ پرچا مان تو آ راہ ءَ نہ روئیں؟ پرچا مان تو وتی ذاتی زندگی ءَ چہ در نیائیں؟ مان تو پرچا پروٹسٹ ءَ تک محدود ایں؟ پرچا زہرشانی ءَ رویں ءُ بس گپ ہلاس ایں؟ اے وڑ نہ ایں۔ منی اگاں پت بیگواہ بی یا منی برات بیگواہ بی، ایشی مطلب اے نہ کہ من تہنا برویں پروٹسٹ ءَ بنندیں۔ منا پہ ہمک راج ءِ ہمک پسگ ءَ پہ روگی ءُ دگانی سرا گوازینگی وتی زند۔ اگاں مروچی ما ادا اوشتاتگاں، من اے گپ ءَ کلیئر گوشیں کہ منی لوگ ءِ توکا کس بیگواہ نہ انت۔ ما اگاں اے پروٹسٹ ءُ زہرشانی ءَ رویں، منی لوگ ءِ توکا کس شہید نہ بوتا۔ بحیثیت زالبول مارا زانگی کہ مارا چی کنگی۔ اگاں تو پہ وتی راج ءَ کنگ لوٹ ئے، من دزبندی کنی، ہمے کہ نشتگیں زالبولاں، آیانی گوما دزبندی کنی۔ اگاں شما پہ وتی راج ءَ، پہ وتی زمین ءَ کنگ لوٹ ئے، وتی ذاتی زندگی، وتی ذاتی آسائشاں در بیائے، ہما وتی ذات ءَ چہ گیش، ہما راج ءَ کہ قومی تئی ہما کاز ہستیں، تئی راج ءِ سیت ءُ نپانی واسطہ ہمائی ءَ گیشتر ارزشت بدیئے، ہمائی ءِ واسطہ یک جاگہ بہ بئے۔ سیاست ءَ پارٹ ٹائم جاب مہ سمجھے، سیاست پارٹ ٹائم جاب ہی نہیں کہ ما کنگا ایں۔ صبح رویں ڈیوٹی ءَ، بیگاہ ءَ کائیں، من وھدے کہ فارغ بی، منی کرا ہچ نہ بی کنگ ءَ، من گوشی من سیاست کنی، ما سیاست ءِ نام انچو بدنام کتا۔ اے وڑا نہ بی سیاست۔ اگاں ترا سیاست کنگی، ترا وتی ہر چیز ببا دیگی۔ ترا وتی ہمک واہشت ببا دیگی، ترا وتی ہمک واہشت گٹگیر کنگی۔ ما کریمہ ءِ نام ءَ گراں، ما گوشاں کریمہ یک راہشونی کہ آئی ءَ مئے راہشونی کتا، ما کریمہ ءِ عہد ءَ زندگی و زندگی کنگ ءَ ایں۔ بلے اے راہ ءِ روگ گران انت۔ سیاست ءِ تب مارا مٹ کنگی انت۔ مروچی زالبول کہ نشتگاں، من مدام دیستا، بانک تہنا نیت۔ بانک 2005 ءَ چہ بگر تاکہ 2020 ءَ، بانک 2005 ءَ کہ وتی سیاست ءَ بندات کنت، گڑا بانک اولی زالبول بیت کہ آ سیاست ءِ پڑا کیت ءُ سیاست ءِ کمان ءَ وتی دست ءَ کنت۔ آ ہمک ہما ظلم ءِ دیما اوشتی کہ آ ظلم آئی ءِ راہ ءِ دیما اڑاند ءَ، آئی ءِ راہ ءِ دیما کنٹگ ءَ۔ بلے کریمہ ءِ ہوار، کریمہ و تہنا نیا، کریمہ ءِ ہوار دگہ بھی صدانی کسا جنک گون۔ آ کجا؟ آ مرچی کجا آیاں؟ مروچی منا ترا آ زالبول گندگ پیداک نیایاں۔ آیا وجہ چی کہ زالبول 2 سال، 3 سال سیاست کن، پدا وتی سیاست ءَ یلہ دنت؟ اے وڑ نہ انت۔ من گوشاں کہ من سور کناں، سورا پد من سیاست نہ کنیں۔ آیا تئی راجی ذمہ واری 2 سال ءَ سرجم بنت؟ آیا تئی راجی ذمہ واری ڈیوریشن بس تئی اسٹوڈنٹ پالیٹکس انت؟ نہ انت۔ اے گپا مروچی من کلیئر کنگ لوٹی، ہما کہ سنگت ادا اسٹوڈنٹ پالیٹکس کنگا آیاں، وتی اسٹوڈنٹ پالیٹکس ءَ چہ پد ماس پالیٹکس کنگی، ماس پالیٹکس ءِ نیمگ ءَ روگی۔ مان تو کہ ادا نشتگا، مان تو زندگا، منی و تئی تو کہ ساہ روگا آیگا، مان تو زمین ءِ وامدارا۔ زمین ءِ وامدار منی و تئی۔ منی و تئی کہ ہما ذمہ واری انت، آ کدی بھی سرجم نہ بیت۔ دانکہ مان تو میراں، مان تو نمیران باں، تانکہ مئے ہما کہ ذمہ واری انت، آ ہست بیت۔ مدام ہمے گوشگ بیت کہ زالبول نزور انت۔ ادا ہوں ہمے ڈسکشن بوتگ کہ زالبول نزور انت۔ زالبول نزور نہ انت، زالبول نزور کنگ بوتا۔ زالبول ءَ زالبول ءِ جند ءِ مردم ءَ نزور کتا۔ زالبول ءَ را زالبول ءِ چاگرد ءَ نزور کتا۔ زالبول ہچ بھی نزور نہ انت۔ ما ونتا، ما شما ادا درست نشتگیں، گیشتر وانندگیں مردمیں، تھیوریز ہم بروئے بوانیں کہ زالبول و مردین ءِ تہا فرق چی انت؟ فرق نی، فرق ہچ نیست انت۔ فرق بس ایش انت کہ منی و تئی، منی و یک مردین یک بایولوجیکل ڈفرنس است، دگہ ہچ نیست۔ دماغ اگاں مردین ءِ تہا مانی، منی تہا اوں مانی۔ ما تو پرچا کارمرز کت نہ کناں؟ مدام ہمے گوشگ بی کہ زالبول ایموشنل بی، زالبول جلدی گریتی، زالبول ءِ چم ءَ ارس در کایاں۔ اے گپ ءَ مروچی من ہمے مراگش ءَ چہ کلیئر کنگ لوٹی۔ اے وڑ نہ انت۔ ڈارونزم ءِ اگاں تھیوری ءَ بوانیں، ڈارون اے گپاں غلط کن۔ آ گوشی کہ زالبول اے واسطہ ایموشنل بی کہ زالبول چار دیواری توکا بند انت۔ زالبول اے واسطہ ایموشنل بی کہ زالبول بس لوگ ءَ بنندی کار بکن۔ زالبول اے واسطہ زالبول ءِ ارس زوت رچگ انت کہ زالبول بس لوگ ءَ نندی ہما کانود کن، کار کن، چک پیدا کن۔ اگاں ہمے زالبول ڈنا دیم دیگ بہ بی و ہمے مردین لوگ ءِ تہا کنگ بہ بی، ہمے مردین اوں ایموشنل بیت۔ پرچا ایموشنل بی؟ پرچا کہ مردین دنیا ءَ گندی، زالبول چار دیواری ءِ توکا بند کنگ بوتا، پمیشا آ زوت ایموشنل کنگ بی۔ و مدام ما کہ سیاست ءِ پڑا کار کتا، ہمے گپ مارا گوشگ بوتا کہ زالبول ریشنل نیاں، زالبولانی فیصلہ ریشنل نیاں، زالبول ایموشنلٹی ءِ بنیاد ءَ فیصلہ زوری۔ اے درستیں چیز غلط ءَ۔ ہمے مردین ءَ نادین، ہمے زالبول ءَ ڈنا راہ دے، زالبول گیشتر محکم بیت۔ زالبول ءِ فیصلہ ریشنل بنت۔ دومی گپ اے گوشگ بیت کہ یک چیزے من مدام حیال کتو کہ چاگرد ءِ تہا جنک ءَ را ہر وھدا یک پیداک بی آ ایموشنلٹی ءِ سائن ءَ، مطلب دوتکے دستا دینا۔ دوتک چی یے؟ دوتک ایموشنلٹی ءِ سائن ءَ۔ اور بچکے کہ پیداک بی، بچک گونڈوے بی، من آئی ءَ را ہر وھدا توپکے دیاں کہ تو توپک ءِ گوما لیب بکن، توپک بہادری ءِ نشان ءَ۔ مطلب اے تئی درستیں چیز چاگرد ءَ پیداک کتگاں۔ اے چنائی ءَ نیست آں، اے قدرتی نیست آں، ابرمی ہچ چیز نیست، ابرمی اے چاگرد ءَ تئی پیداک کتگیں چیز آں۔ اے ادا نوں گپ جاہ اسپیکر ءَ کہ باڈی نزور ءِ زالبول ءِ نا، اے گپ ءَ من رد کنیں۔ زالبول ءِ باڈی نزور نہ انت۔ ڈارونزم ءِ تھیوری گوشی کہ مردین ءِ تھیوری چی باڈی ہمے واسطہ مضبوط انت کہ مردین شکار ءَ گندگ بیت۔ و ہما کہ گرانیں کار ءَ آ مردین ءَ دئیگ بنت۔ و کدی بھی شما دیستہ کہ پت ءِ گوما یک جنکی چکے شتہ شکار ءَ؟ من نہ دیستہ۔ ہمے واسطہ جنک ءِ ہما کہ باڈی آ نزور بیت، اے درست چاگردی چیزاں۔ دگہ یک چیزے ہستے کہ زالبول یک ڈسکورس ہستے، انچو کہ ڈسکورس سرا بازیں ڈسکشن کت، اے دگہ اسپیکر و پینلسٹ آں۔ ڈسکورس اے ہستے کہ زالبول نزور انت، زالبول ہچ کت نہ کن۔ یکے و تئی چاگرد ءَ پیداک کتا، دومی ایشی کہ ریاست ءِ نیمگ ءَ۔ اے ڈسکورس ریاست ءَ پیداک کتا کہ زالبول نزور انت، زالبول ہچ کت نہ کن۔ اگہ زالبول ہمے جنزانی بہر بہ بی، گڑا آئی ءِ ایردستی ءِ روچ ہلاس بنت۔ پرچا کہ زالبول وہدے کہ تحریک ءِ توکا ہوار بی، گڑا زالبول مردین ءَ چہ گیش کار کت کنت۔ آ کار ءَ کہ مردین کت نہ کناں، آ کار ءَ زالبول کت کناں۔ پدا یک چیزے ہستے قبائلی نظام، قبائلی و سرداری۔ ما ہر وہدا گوشیں کہ مارا قبائلی نظام و سرداری نظام و پدر شاہی پشتا دور داتا۔ مارا قبائلی نظام دیما روگا نیلی، مارا سرداری نظام دیما روگا نیلی۔ ای گپا یاد بکن کہ سرداری نظام ما جوڑ نہ کتا و قبائلی نظام ما جوڑ نہ کتا۔ اے سردار و ریاست ئیگا، اے سردار و سرکار ئیگا، و اے ہمایانی جوڑ کتگیں نظام۔ اگاں ما تو دیما مشتیناں، اگاں منی و تئی مردین ءِ مسئلہ بوتیں، گڑا مروچی اے کچ ءَ ادا زالبول نہ نشتگ اتاں۔ مئے استحصال ءَ مئے مردین کنگ ءَ، مئے ریاست کنگ ءَ۔ مئے مردین ہچبر بھی نہ گوشنت کہ مرو قبائلی نظام ءِ توکا اے پیداک کتا بھی ریاست ءَ پیداک کتا۔ مئے مردین ءَ نہ گوشتا کہ مرو موان، مئے مردین نہ گوشاں کہ مرو سیاست مکن۔ و مئے مردین مئے دیمروی ءِ دیم ءَ اڑاند نیاں۔ و مروچی ءِ مراگش اے گپ ءِ ثبوت ءَ دیگ ءَ انت کہ مئے مردین مئے استحصال ءَ کنگ ءَ نہ، مئے استحصال ءَ ریاست کنگ ءَ انت۔ انچو کہ پاکستان ءِ توکا فیمنسٹ، پاکستان ءِ توکا کہ فیمنزم موومنٹ کہ جنزگ ءَ انت، اشانی مسئلہ و منی و تئی مسئلہ ءِ توکا فرق انت۔ اے روچ مان تو داشتا، مان تو ہمے واسطہ داشتا کہ آیانی مسئلہ مردینانی مسئلہ انت، بلے منی و تئی مسئلہ مردینانی مسئلہ نہ انت۔ آ گوشاں کہ ما ورگ جوڑ نہ کنیں، مئے مردین مئے استحصال ءَ کنگ ءَ آیاں۔ آیانی گپ میرا جسم میری مرضی، مئے موقف اش نہ انت کہ میرا جسم میری مرضی۔ مئے گپ مستر ایشی کہ ما ریاستی جبر ءِ شکار آں۔ مئے ہما زالبول کہ آ تنینگا پیداک باں گونڈو، آیانی روچ، آیانی زندگی لوگ ءِ توکا نہ گوزی، بلے آ کیمپانی توکا گیشتر یلہ انت۔ و آیانی وانگ و زانگ کالج ءَ نہ رونت، آ کالج ءَ نہ رواں، ہما ماہزیبیں آ لیبوک ءِ جاگہ وتی کتابانی جاگہ ءَ روت، کیمپانی توکا نندی۔ آ سک کسان انت۔ مئے مسئلہ و پاکستان ءِ فیمنسٹ ہستا، آیانی مسئلہ چہ باز جتا انت۔ مان تو اے روچ ءَ کہ دارا، مان تو وتی قومی ہیروز ءَ یات کناں۔ مان تو کہ اے روچ ءَ دارا، ما ہما ریاستی جبر ءِ سرا گپ جناں۔ مان تو کہ اے روچ ءَ دارا، ما کل دنیا ءِ زالبول ءَ یات کنیں۔ اگاں منی و تئی مسئلہ مردین ببوتینیں، گڑا ما کہ ہر وہد ءَ ہسٹری ءَ واناں، ہسٹری ءِ توکا جنگانی قیادت زالبولاں کتا۔ راجدپتر ءَ تو بچار کہ گیشتر کہ زالبول استاں، اودا رہشونی اشاں کتا، چاہے سیاست بہ بی یا کہ تئی جنگ بہ بنت۔ انچو کہ باربرا گوشی کہ زالبول ءِ سیاست گراؤنڈ ءِ تہا ہما وہد ءَ بندات بی، 1905 ءِ ٹائم ءَ، ورلڈ وائڈ، دنیا ءِ تہا۔ بلے اگاں ما بلوچ ءِ پدا راجدپتر ءَ بیائیں، مہناز مارا 16می کرن ءَ گندگ ءَ کیت۔ مطلب مہناز ءِ مرد، مہنازی گوما ہما کہ سلوک ءَ کنت، ہما ناانصافی ءَ کنت، مہناز ہما 16می وہد ءِ ٹائم ءَ روڈانی سرا نندی پہ وتی حق ءِ واسطہ احتجاج کنت۔ مطلب ما تو ہما ٹائم ءَ، مروچی گپ نہ انت۔ ما تو درور ءَ بزوراں بانڑی ءَ۔ بانڑی دلی ءِ جنگ ءِ سروکی کتا، 15می کرن ءَ۔ گل بی بی ءِ درور ءَ بزور کہ گل بی بی گمشادزئی، محمودزئی، اے قبیلہانی رہشونی کتا۔ آیا کہ آئی ءِ مرد و قبیلہ ءِ سردارے بی، بلے سیاست ءِ کمان بی آ دستا بی، گل بی بی ءِ دستا بی۔ مائی بیبو ءِ درور ءَ بزور۔ مائی بیبو جنگانی قیادت ءَ کن، باروزئیانی گوما جنگ کن و جنگا شہید بیت انت۔ گڑا ما تو پرچا کت نہ کناں؟ ما تو ہمیشانی پد گیجاں۔ دنیا ءِ توکا ہما تحریک سوبمند بوتگن کہ اودا زالبولاں بہر زرتا۔ تو ہرچ تحریک ءَ بچار اودا زالبول ءِ رول است۔ بید زالبول ءَ ہچ بھی تحریک، ہچ بھی زرمبش سوبمند بوت نہ کرتے۔ زالبول آبادی ءِ نیم گوشگ بیت۔ اگاں آبادی ءِ نیم لوگ ءَ بنندی ءُ چک پیداک بکن، گڑا ما کدی بھی دیمروئی کت نہ کنیں۔ اگاں تو الجزائر ءِ درور ءَ بزورئے، الجزائر ءَ اودا ہما کار کہ زالبول ءَ کتگاں، مردین ءَ کت نہ کتگاں۔ زالبول وتی موداں چناں، وتی گداں، پوشاکاں مٹ کناں، چینج کناں، وتی ڈریسنگ ءَ پہ وتی راج ءِ واستہ کار کناں۔ اگاں تو ہندوستان ءَ گا بزورئے، ہندوستان ءَ برطانیہ وھدے کہ ہندوستان ءِ سرا قبضہ کاں، گڑا شروع روچ ءَ چہ جنین ہوار باں، بلے وھدے کہ مردینانی گرگ و برگ و جنگ کشگ بندات بی، گڑا زالبول ءِ سک مزنیں لہرے کیت و فرنٹ لائن ءَ ترا گندگ ءَ کیت، لیڈنگ پوزیشن ءَ۔ گڑا ہما دور ءَ برطانیہ ءِ ہوم سیکرٹری گوشی کہ من ہچبر اینچو پریشان نہ بوتگوں، وھدے کہ شعوری بنیاد ءَ ہندوستان ءِ زالبول کہ پاد اتکگ ءَ من ءَ سک بے وار کتگ انت۔ انگولا ءِ ایگزامپل ءَ بزورئے، انگولا ءِ توکا یک زالبول بیت کوئین گنگا، آ پرتگیز ءِ اولی زالبول بیت، آ پرتگیز ءِ ہلاپ ءَ جنگ کنت۔ انچو کہ ایدگرانی ہسٹری ءِ توکا زالبول ہستاں، گڑا منی و تئی بھی ہسٹری ہورک و ہالیگ نہ انت۔ منی و تئی بھی راج دپتر ءِ توکا مئے قومی ہیروز ہستاں۔ مان تو بانڑی و ہانی ءِ پدریچیں، مان تو مائی بیبو و گل بی بی ءِ پدریچیں، مان تو مہناز و کریمہ ءِ پدریچیں۔ مان تو پرچا ترسیں کہ مان تو ہچ کت نہ کنیں؟ مان تو ہرچی کت کنیں۔ وھدے کہ مائی بیبو جنگانی قیادت ءَ کت کن، گڑا مان تو پرچا کت نہ کنیں؟ گڑا بیا مروچی روچا، زالبولانی روچا مان تو ات کنیں کہ منی و تئی ہون یکیں۔ من ہمیشی زالانی پدریچوں۔ گڑا بیا وتی دست ءِ منگلی ءَ پروش چو بانڑی ءِ وڑا جنگانی قیادت ءَ بکن۔ بیا مان تو آت کنیں کہ مائی بیبو بی و جنگانی رہشونی ءَ کنیں۔ بیا مان تو آت کنیں کہ مان تو کریمہ بی و آت ساز۔ مروچی منی و تئی روچی۔ منتوار۔ ما ادے نندوکیں درستیں مردمانی منت ءَ گراں، ادا کہ ہرچی مردم نشتہ، زالبولاں یا مردیناں، چہ وومن فورم ءِ نیمگ ءَ من مردمانی یک یک ءَ منت ءَ گراں کہ آیاں وہد کشت و مارا وہد دات۔ سلامت بات۔